بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ بیگواہیں نودربرانی بازیابی ءِ واستہ جہد کنگ ءَ اِنت۔ تنیگت ءَ ہچ زانگ نہ بیت کہ نودربر چون کئے ءَ آوار جتگ اَنت۔ نودربر مئے چک اَنت، آ الم ءَ بازیاب کنگ باں۔ بلوچستان ءِ گیس ءِ جیڑہ ءِ بابت ءَ گوں مزن وزیر ءَ گپ کتگ۔ مزن وزیر ءَ سدکی داتگ کہ گیس ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ بیت۔ پیسریگیں سروزیر نواب محمد اسلم رئیسانی ءَ گوشتگ کہ اسمبلی ءِ باسک پاد بیاینت ءُ نودربرانی آوار جنی ءَ گوں ترندیں لبزاں ایر بہ جناں۔ بلوچستان ءُ خیبر پختونخوا ءَ وہدے مردم آوار جنگ باں گڑا اے تاثر دیما کئیت کہ آ سیکیورٹی ادارہاں آوار جتگ اَنت۔ آوار جتگیں مردم 10 سال ءَ پد یل دیگ باں یا آہانی لاش چگل دئیگ بیت۔ گوں نودربراں مذاکراتی کمیٹی ءِ چیئرمین ءُ صوبائی وزیر سردار عبدالرحمن کھیتران ءَ گوشتگ کہ نودربرانی بازیابی ءِ واستہ باز جہد کنگ ءَ اِنت۔ نودربر گلاں گوں دزبندی کہ مارا کمو مہلت بہ دیاں، ما اقتدار ءِ لالچ نہ ایں، مہلوک ءِ خدمت ءِ واستہ اتکگیں۔ وانگجاہاں فورسز ءِ بابت ءَ سروزیر ءَ گوں صدر ءَ گپ کتگ۔ بلوچستان یونیورسٹی ءِ نودربر فصیح بلوچ ءُ سہیل بلوچ ءِ آوار جنگ ءِ ہلاف ءَ نودربرانی گلانی زہرشانی ءُ ننداک برجاہ۔ نودربر گوستگیں 16 روچ ءَ چہ زہرشانی ءَ نشتگ اَنت۔ بلوچستان یونیورسٹی ءَ ہوار ءَ کوئٹہ ءِ اے دگہ یونیورسٹی ءَ ہم کلاسانی بائیکاٹ کنگ بوتگ۔ پنجگور ءِ دمگ گچک ءَ گوستگیں 5 روچ ءَ دگ ءِ بندش ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ فورسز ءَ مارا شہر ءِ نیمگ ءَ روگ ءَ دارگ ءَ اِنت، چہ ایشی ءِ سبب ءَ ما نادراہی ءُ ایمرجنسی ءِ سبب ءَ پنجگور شہر ءَ شت نہ کنیں۔ پنجگور ءَ روگ ءِ واستہ مارا چہ فورسز ءَ اجازت گرگ کپیت۔ بنشون ءِ رد ءَ گچک ءِ روڈ ءَ فورسز ءِ سرا تراک ءَ پد روڈ ٹریفک ءِ واستہ بند کنگ بوتگ۔ پیسریگیں مزن وزیر ءُ نون لیگ ءِ سینئریں راہشون شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ باید ایں آمدگس ءَ مہلوک ءِ واہش ءَ پد فیصلہ مہ باں، ہمک ادارہ وتی آئینی سیمسرانی تہا کار بہ کن۔ ملک ءَ ہم روچ نوکیں اسکینڈلے دیما پیداک اِنت۔ کس گوشت نہ کنت کہ آڈیو ءِ توار پیسریگیں چیف جسٹس ءِ نہ اِنت۔ مریم نواز ءُ نواز شریف پندل ءِ درچ ءَ سزا دئیگ بوتگ اَنت۔ اسلام آباد ءِ احتساب آمدگس ءَ پیسریگیں صدر آصف علی زرداری ءِ ہلاف ءَ امریکہ ءِ پراپرٹیز کیس گوشدارگ۔ آصف زرداری ءِ ضمانت ءِ درخواست ءِ سرا نیب ءِ نیمگ ءَ پسو جم۔ آمدگس ءَ پیسریگیں صدر ءِ ضمانت 14 دسمبر ءَ داں دیما برتگ۔ پنجاب ءِ گیشتریں دمگ مج ءُ تامور ءِ آماچ، فضائی آلودگی ءِ سبب ءَ پنجاب سرکار ءَ کارگس، اسکول ءُ کالج ہفتگے 2 روچ ءَ بند کنگ ءِ فیصلہ کتگ۔ اے فیصلہ 27 نومبر 2021 ءَ داں 15 جنوری 2022 ءَ نافذ بیت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ آلودگی ءَ چہ رکگ ءِ ہاترا دائمی ماحولیاتی تحفظ ءِ منصوبہ المی ایں۔ سیالداریں ادارہ ءَ آلودگی ءَ چہ رکگ ءِ ہاترا گوں صوبہانی ہواری ءَ حکمت عملی ٹہینگ بہ بیت۔ مئے منشور ءِ درچ ءَ پاکستان ءَ آلودگی ءَ رکینگ اولی ترجیح ایں۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوں امریکی ایوان نمائندگان خارجہ اموری کمیٹی چیئرمین گریگری میکس ءَ گند ءُ نند۔ I S P R ءِ ردا گند ءُ نند ءَ ہواری دلچسپی ءُ افغانستان ءِ جاورحال ءِ سرا گپ ءُ تران۔ آرمی چیف ءَ گوشتگ پاکستان دمگ ءِ ایمنی ءِ واہشمند ایں۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ پنچ دگہ نادراہ بیران، بیران بوتگیں مردمانی کچ 28,668 ءَ سر۔ پاکستان ءَ تنیگت ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 12,85,510 مردم اثرمند بوتگ اَنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 315 نوکیں نادراہ دیما اتکگ۔ ملک ءَ ڈینگی ءِ نادراہ ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ پنچ مردم بیران، لاہور ءَ چار مردم بیران بوتگ اَنت۔ اے سال ءَ گوں ڈینگی ءَ بیران بوتگیں مردمانی کچ 126 ءَ سر بوتگ۔ ڈینگی ءِ گرودار ءِ ہاترا محکمہ جان سلامتی ءُ سرکار بے سوب۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون منظور وسان ءَ گوشتگ، ملک ءِ سیاسی جاورحال ہراب اَنت ءُ آؤکیں 3 ماہ باز ارزشت دار اَنت۔ بوت کنت نواز شریف پدا بئیت، انگت ءَ دگہ بازیں آڈیو ءُ ویڈیو دیما کایاں۔ دسمبر ءِ ماہ ہترناک بوت کنت۔